ألا إن لله من في السماوات ومن في الأرض وما يتبع الذين يدعون من دون الله شركاء إن يتبعون إلا الظن وإن هم إلا يخرصون۔ زبر بزانت، اللہ ءِ واستا انت ہرچی کہ ماں آزمانانا و زمین ءِ تہا ہست۔ و کئی رندگیری ءَ کنگا انت ہما کہ ابید چہ اللہ ءَ دگہ شریداراں توار پر دیگا انت۔ آ تہنا گمان ءِ رندگیری ءَ کنگا انت و اندازہ جننت و بس۔ بزاں اللہ پاک ءِ گوما دگراں شریدار کنگ ءِ واستا ہچ پیمیں دلیل نیست، بلکیں آئی ءِ بنیاد گمان و اندازہ ءِ سرا ایں۔ اگاں انسان گوں صحیح و سلامتیں عقل و فکرا غور بکنت و بچاریت، گڑا آئی سرا اے چیز پدر بی کہ اللہ پاک ءَ ہچ شریدار نیست۔ وہدے کہ زمین و آزمانانی جوڑ کنگ ءِ تہا آئی ءَ ہچ شریک نیست، گڑا عبادت و بندگی ءِ تہا پرچا آئی ءَ شریدار بیت کن؟